جان اکبر۔ کیا شے؟ السلام علیکم، کیا حال ہے جی؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ اڄ ولاگ شروع کریندے پئے، چینل جلدی مار کے سبسکرائب شروع کریندے، مزیدار ویڈیوز۔ گائز، ایویں سمجھ نہیں وے ڄاݨدا، میں تہاکوں ڄاݨدا ہاں، تہاکوں نہیں میں ڄاݨدا یار، گپ لیندا پیاں میں۔ ماشاءاللہ، کݨک چائی ودا موالی تے او تی کپی پئی، اݙو تھوڑی جئی راہندی پئی ہے۔ تے میں آکھیا اپݨا ولاگ دا سٹارٹ ہی اڄ اتھاؤں کر گھنوں اپݨے بورنگ دے اتوں۔ ماشاءاللہ، تھل دی فجر دیگر، ہائے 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 ہائے، سکون ہے بھائی جان، چیک کرو ماشاءاللہ۔ تے اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ اڄ دے ولاگ وچ ٻہوں مزہ آوݨ والا ہے۔ چینل جلدی سبسکرائب کر گھدا کرو تاکہ نا تہانوں ہر ویڈیو دے وچ انجوائے ملدا رہے۔ نال گھنٹی دے نشان نوں دباوݨا نہیں بھلݨا تساں بالکل۔ او جیڑھا بندہ بھل ڳیا نا، بس سمجھو بس بھل ڳیا۔ ہاں جی وی پر ہاں، سکول وچ ولے آندے۔ اے کیڑھی چیز ہے؟ اینوں میں کیا کراں؟ او جان اکبر۔ کیا شے؟ او لا دے۔ ہے کیا شے؟ سپیڈ لاؤ، شاباش، چلو۔ Welcome back viewer. میں گھر پہنچ آیا ماشاءاللہ۔ ہݨ میں آندا پیا نماز تے، نہا دھو کے تے انشاءاللہ نماز پڑھ کے ملدے ہیں۔ میرے واسطے نماز لازمی ہوندی ہے۔ ٻال ویندے پئن سکول وچ یار، تساں ݙٹھا ہوسی، کچھ چائی ودے ہن، او میندی نا، میندی لیندے ہن میݙے تے میں بھلا مل آیا۔ تے انشاءاللہ مزہ آسی ولاگ وچ، چینل لازمی سبسکرائب کرنا۔ میں نماز پڑھ تے وت انشاءاللہ ملدے ہیں۔ Welcome back viewer, ماشاءاللہ میں نماز پڑھ گھدی ہے الحمدللہ۔ تے یار تساں ݙٹھے ہوسی میرا نماز توں پہلے دا ہک ولاگ ہے پیا، چھوٹے بچے آندے پئے ہوندن تے انہاں نوں میں آکھدا تساں کݙے ویندے پئے وے، تے او نا اڳوں مطلب ڳالھ ہک کریندن غلط نا، جتھاں مطلب نیگیٹو ڳالھ کریندن، او ڳالھ وچ ولاگ وچ تساں ݙیکھ گھدا ہوسی۔ یار میݙی ریکویسٹ ہے استاداں کولوں، انہاں دے ماء پیو کولوں، مطلب جیڑھے بچیاں دے ہن پئے، انہاں بچیاں دی میں ڳالھ نہ کریندا پیا، جیڑھے ٻئے ہن پئے باقی، انہاں دی یار تربیت اچھی کرو، کیونکہ نا تساں آپ ݙسو بھئی بچے پڑھدے ہی پئن تے راتی اے لفظ آݨن، بد کلامی کرن، بد اخلاقی، بدتمیز تھیون، اے ڳالھ تاں اصول تاں نہیں بݨدی نا اصل۔ میݙی استاداں توں ریکویسٹ ہے یار، بچیاں دی کوئی نا تمیز سکھاون، انہاں نوں باقاعدہ اخلاق سکھایا ونڄے بھائی، تاکہ وݙے چھوٹے دی کتنی تمیز ہوندی ہے، کیویں نہیں ہوندی، او ساری مطلب نا سمجھا ݙیون۔ میݙا ٻہوں مینوں غصہ آیا، لیکن میں برداشت کیتا۔ میں آکھیا یار یوٹیوب تے میں ویڈیو لائساں، میں تاں کنٹینٹ، میں تاں ویسے ولاگ ودا بݨاندا، وت میں نا ذکر نہیں کیتا، میں نماز پڑھ تے آیا، میں آکھیا یار اپݨے ویوراں نوں ریکویسٹ کراں چا، کم از کم یار میرے بزرگ ݙیہدے پئن ویڈیو، استاد ݙیہدے پئن، جیڑھا وی ݙیہدا پئے، اپݨے بچیاں دی خاص طور خیال رکھن، احتیاط کرن بھئی، وݙے چھوٹے نوں تمیز ہوݨی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ تے باقی پرائیویٹ سکول دے ہن، اللہ پاک خیر کریسی انشاءاللہ، اللہ پاک انہاں نوں ہدایت ݙیسی۔ لیکن میں مزید آہدا پیاں یار، اپݨے چھوٹے بچیاں تے کنٹرول کرو تے انہاں نوں تمیز سکھاؤ، با اخلاق سکھاؤ بھئی، خوش اخلاق کراون، وݙے چھوٹے تمیز ہووے۔ باقی اڄ دا ولاگ اتھاں اینڈ پہ کریندے ہیں، انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ وچ۔ باقی لو you ہو ڳیا انشاءاللہ۔ تساں میری بہت سپورٹ کیتی ہے تے انشاءاللہ میں محنت کیتی الحمدللہ۔